سلام سلام كبرات سمعتي نايز مدب زتخاتلتي كاب እግዚአብሔር አቦናን ካብ ኢየሱስ ክርስቶስ መድኃኒናን ሰላም ንዓኻትኩም ይኹን እግዚአብሔር ሰናዩ ምሕረቱ ኻን ዘለዓለም ይነብር ይሞና አምላክ ክብር ይኹን ኣብዚ ሓለፈ ግዜ ዓላማ መፍጣርካን ምድሓንካን ፍለጥ ፈሊጥካኸ ንዓላማኻ ንበር ብዝብላ ርእስቲ መልእኽቲ ከም ዘሕለፍኩ ትፈልጡ ኢኹም ሕጂ ድማ ናይ መወዳእታ ክሕልፍ እየ ካልኣይ ክፋል እግዚአብሔር ተመስገን ይኹን علامة مفتارو كاب أملاخ بمنفس بقالو داقم ملادو لبو ملواتو استقل تصلو سبسي ايزانا قاع بعال عيو سلزخوني بعال حلف الناس سلزخوني بعال علامة سلزخونس شبدع دا عيبل بخانتو قزي اي طفل واقع خفل مبر عيشني اي دقسني اي زناقعني زعرف ነገር يبلو ناي سرح حلافነት አለው ጸጋ قبل حيل قبل امر قبل اما حضاري زخو ኳዳአ على حلافነት ኮይኑ ابزا ምድር እዚኣ ኩሉ ነገሩ حيሉ امرኡ ገንዘቡ جزيو بملو اب كبر مع الله خو علي زقاد تعشاخه بقول له خي شيء نخلته سبات حدا شي حقرشته تبوم تحدا امرو يبلو عشا تحدا دما لبا ماستو علي اب واصاص انتن غنزب تحدا حمشش تحدا وحيد نبلك علامه ابرؤس سلازلو وحيد موسخ كان دو بعد خمس رأي كوئل إلسي وكوادا خمس وحدو كالي خمس دل من أجرك كنت يوم كنا حرب أبي أمر أما بسوء علو دايرينو مستوى زي بقول هزبي قلبت كويل يتأفق كويل هوسي هزبي سام في التأفق كويل مستوى زي بقول هزبي خير يقلبت يتأفق هوسي رابع المعرة أنبب تدلخ أنببي بعلكم نجار كسكون تدلي دخا نابويتا متعقد ما عاد قد أمتم ألف حسر مسر كابي وود كاليو كبر نجار كملاك أما زمر داويت بيتر 10 سنة أبز حلفك زي لكم نتدخا نتمسكين كاب دخو العلو مس مسافنتي يقمطو مس مسافنتي سبحات مسمر سلازا خاب حاتيات اوصيو ابزوان كبر خطقمط يقبركا افيسون معراب كلته دقوط عزنبرنا مسو اب سماو سفرا قمطنا بلكا افيسون معرف حدن كلتنا بوبو سمع بخنتو اي تفطركان نخنتو خاي تفطركان سمعي سلازي علامه مفتار كان مدحان كان فليت قادمانا علامه خانبر بزبلا رستي كزارب يمون صلي قدوس ابو نمسكنك كالنا خبر كله بسم يسوع عخا يخون كاب زل عالم تقدس سمك يبارك እግዚአብሔር نايز حلفس حلفه ترفع عدمنا قنا نخبرخا خنطقملو بعشنا ز حلفه زمننا زتعسنا انت راخوين እግዚአብሔር لوم لبيمنا حزبي سان مستوعل يطفئلك اي لبونا انت زهلوم مودعتهم كفلطو لما انت زسوعلك ابزداغم 30 كلت مخرط طفاون قنا حزبيوم يلك يا أبير أملاخ تزاريب كالله مخرط أفقنا سبات أينخون بمخرخات تملأنا بمستوعالكات تملأنا برأيكات تملأنا سبات كنكون لومي نزنا يلوم من إسي بخنتو النت هي وتزت فأزل لبيمو نجار كخون شيطان زبلة تصلي زلو ولدو يا أبير ربون سخاخت ردو تصلي الله حاتيبكا قديسكا نخبر خاخت تقمل من إسيات كادما بلبس قدسنا كم كاب كرسو وقحتا زوص اولي ياب قدمي خاخمص يوم تباهيلو ام مزمور داويت 110 كم تصحف كل حد يقوم نعخان خبري مسقل كاصرو خبر خاصكمو سمكا صرو خوينام كركبو كنكون كدغفنا صلي الله يا بهير كم بلبلن براي تخعونمو اتز حلف الزمن بعشنت
እናተጣስናሉ ንዝመጽእ ግዜና አጸብቅና ክንጥቀመሉ ሰብአ እምሮ ክትገብረና ሎሚ ደጊመ ጽልይ ኣለኹ ብስም ኢየሱስ ክርስቶስ ኩሉ ክብሪ ንዓኻ ክኸውን ጽልይ ኣብቲ መወዳእታ ድማ ሓሚምና ሕማም የሸግረና ሕዱር ሕማም ኣለና ዝብሉ ካብ ርእሲ ጀሚርካ ክሳዕ እግሪ ኣብ መስቀል ኩሉ ከፊልካ ኢኸም በኣኻ ብምእማን ሓዊው ኣብ ስምካ ክውከሉ ንዓኻ ክጥምቱ ሓኪም ኣይከኣልን ዝበሎም ስምካ ልዕሊ ኩሉ ምዃኑ ካምኑ ክድግፎም ጽልይ ኣለኹ ካብ ዘለዓለም ንዘለዓለም ስምካ ይባረኽ ኣብቲ መጨረሻ ሓደ ደቂቕ ኣሚኖም ኣብ ቅድሚኻ ኣብ ዝሕሞም ኢሎም ከንብሩ ከለዉ ንስኻ ካብ ላዕሊ ካብ ኣርያም ብመንፈስ ቅዱስ ክትድግፎም ብሓይሊ መስቀልካ ክትናግፎም ጽልይ ኣለኹ ኩሉ ክብሪ ብስም ኢየሱስ ክርስቶስ ንዓኻ ይኹን ኣሜን እግዚአብሔር ይመስገን ስምዑ እንተ ደኣ ኣብ ዓለም ንኸንቱ ነገር ከም ተፈጠርካ ከም ተወለድካ ኮይኑ ዝርዳእካ ተኾይኑ ናብ ጎይታ ምጻእ መጽሓፍ ቅዱስን ቃሉን ከኣንብብ ለባም ክትከውን ኢኻ ማሕበር ኣምላኽ ሎሚ በሊዕካ ሰቲኻ ኣብ ኣርባዕተ መንደቕ ኣምሊኽካ ገዛኻ ምምላስ ጥራይ ኮይኑ ዘሎ ዋላ እታ ቤተ ክርስቲያኑ ናይ ኣምላኽሲ ዕላማ ኣሳሓተት እናኾነት ኣብ ኤውሮጳ ኣብ ኣሜሪካ ከምኡ እናኾነት ንናብርኡ ዝነብር ጥራይ ኮይኑ ኣእምሮ ዘይብሉ ህዝቢ ይጠፍእ ብለካ ኣለኹ ሕራይ እሞ ኣብ ኤፌሶን ንኣብነሲ ሰብ ኤፌሶን ጣዖት ዘምልኹ ሰባት እዮም ናብ ጎይታ ወንጌል ምስ መፁ ግና ጎይታ ጥሪቱ ገይርዎም ብመንፈሱ ሓቲምዎም ናይ ስሙ ስልጣን ከዓ ኸቦም ጸልይሎም ኣብ ምዕራብ ክልተኸ ካብ ሰይጣን ወፂኦም ካብ ኣበሳ ካብ ነውሪ ካብ ሓጢአት ካብ ዝርገብ ካብ ትምኒት ናብ ክርስቶስ መፅኦም ውሉድ ኣምላኽ ኮይኖም ንምንታይ ፈጢርዎም ቁጥሪ 10 ካልኣይ ምዕራብ እንታይ ዲ ዝብል ካብ 8 እስከ 10 ሓደ እኳ ከይምካሕሲ ካብ ግብሪ ይኮነን እሞ ብእምነት ብጸጋ ኢኹም ዝድሓንኩም እዚ ከዓ ውህበት ኣምላኽ እምበር ካብ ባኻትኩም ኣይኮነን ፍጡራት ኢና ብመን ተፈጢርና እንደገና ብክርስቶስ ኢየሱስ ኢና እሞ ኣምላኽ ነቲ ክንመላለሰሉ ኢሉ ነቲ ኣምላኽ ክንመላለሰሉ ኢሉ ቀደም ዘዳሎ ኣምላኽ ሓሲቡልና ቀደም በይናይ ክንመላለስ ከም ዝግባአና ኣስተውዕላታ ኣስተውዕሊ ኣማንያ ምባል እኹል ኣይኮን እንታይ ትገብር ኣለኻ በላዕኩ ሰተኹ ከም ኩሉ ሰብ ከዓ ክትመውት ኢኻ እንታይ ቁም ነገር ጌርካ እንታይ ቁም ነገር ትገብር ኣለኻ ትገብር ኣለኻ ሕራይ እንታይ ኢልዎም ፍጡራት ኢና እሞ ነቲ ኣምላኽ ክንመላለሰሉ ኢሉ ቀደም ዘዳልዎ ሰናይ ግብርታት ኢየሱስ ክርስቶስ ተፈጢርና ከም ብሓድሽ ኣብ ሳልሳይ ምዕራፍ ምስ ኩሎም ቅዱሳን ኮይና ንእግዚአብሔር ባህ ከነብል ክብሪ ክንህቦ በታ ትብዙሕ ዝዓይነታ ኣብ ማሕበሩ ዝሃቦ ጸጋ ነቶም ኣብ ኣየራት ዝገዝኡ ዘለዉ መናፍስቲ ንመላእኽቲ ዕላማ እግዚአብሔር ከነርእዮም ንሸይጣን ዋላቶም መላእኽቲ ንምንታይ ዕላማት ንቤቱ ከም ዝፈጠረና መንፈስ ቅዱስ ሰዲዱ ከም ዝሓተመና ብደሙ ከም ዝሓፀበና ነርእዮም በቲ ብዙሕ ዝዓይነቱ ጸጋ ሳልሳይ ምዕራፍ ቁጥሪ 10 ኣብ ራብዓይ ምዕራፍ ንሓደድና ተጋጣጢምና ንእግዚአብሔር ከነገልግል ببزح زعينته وبتا أب حامشاي معرف بمتأزاز نجزي أبيهر بقعات كنا خن ملالس أما جرى شاخن ما فسوا كنوا واقع أطوار أملاخ لبسنا سبع علامة لو مبزريو ما فسوا عالم سيطان نسب نجأنا أخلا أبت من فسوا نجر كنزده كم تمارخو سمع أي تمارخ نعم نجر يخاطر تسويه سلازي أبز حلفة جزء منفس ولدنت spirit of adoption زي ولد نبر ناس نبيتو أتيو ولدو غيرنا نودخ نمثل رومي شامناي معرف عسران شمونتن عسران شعاتن نودخ نمثل قدماي ملأختي يوحنس معرف كلته كم تخرصص أبز مدر تمالالسو إنا تمالالسنا نعم لخ كنرئي تعلامة حراي مثاليتاتنا يبعل سبع علامات نجيركم تمهاراي بعل علاماي قوياي بعل علاماي عقيتاي بعل علاماي تقلاسي بعل علاماي حرساي بعل علاماي بعل دموز سرح
ደሞዝ ንኽቕበል እቲ ወራሲ ከዓ ኣብ መወዳእስኡ ውሉድ ኮይኑ ገዛ ክዓቢ ኮይኑ ክወርስ ወራሲ ይኸውን ስለዚኦም ብቐሊሉ ዝመላለሱ ሰባት ኣይኮኑን እምበር እቲ ለባም ነቲ ቀዳማይ ይሰርዕ ተዳ ኣብ ዘይምስውዓል ትመላለስ ኮንካ ትወሓጥ ዓላማ ዘይብሉ ሰብ በኣምላኽ ከዓ ንርእሱ ዘይርኣ ሰብ ዘርሞ እዩ ኔው ነጃው ክብል ትሪኦ እቲ ግዜ ብኸንቱ የጥፍኦ ገንዘብን ግዜን ሓደ እዩ ሕሽሽ ይውዕሎ እዞም ፃዓዱ እንታይ ፅቡቕ ኣለዎም ግዜ ብጣዕሚ እዮም ዘኽብሩ ኣብ ኣፍሪቃ ኸ በስማ ይቕረ ይበል እግዚኣብሔር ብኸንቱ ሓልፍ ሰሙን ይመፅእ ሰሙን ይሓልፍ ሰሙን ይመፅእ ሰሙን ይሓልፍ ወርሒ መፅእ ወርሒ ይሓልፍ ዓመት ይመፅእ ዓመት ይሓልፍ እቲ ግዜ ኸ እቲ ዕድመ ኸ ይቆፅር ይሕዝን ዕላማ ዘይብሉ ሰብ ንመን ይመስል ዕላማ ዘይብሉ ሰብ ፍኑ ዋና ዘይብሉ እዩ ዝመስል ህይወቱ ኸ ንዕሽነት ንኸንቱነት ንብልሽውና ኣሕሊፍዎ እስራኤል ኮነ ዓብዪ ዕላማ ንእግዚኣብሔር ከገልግል ተፀውዑ ኣብ ሆሴዕ ግን እስራኤል ተዋሕጠ ብለካ እንታይ ኮኑ ሾ ዘይጠቅም ኣቕሓ ኮነ ብለካ የሕዝን ብለካ ኣለኹ የሕዝን ብለካ ኣለኹ ናይ ሎሚ ቤተ ክርስቲያን ኣብ 4 መንደቕ ውዒለ ገዛም ተመለስኩ በላዕኩ ሰተኹ ኣበሎ ትፀጋ ኣምላኽ ኣበሎ ትቕንዓት ኣምላኽ ዘይትሪዮ ብፍላይ ምድሪ ኤውሮጳን ኣሜሪካን ይሕዝን ይብለካ ኣለኹ ናይ መዝሙር ናይ ሳዕስዒት ጌርካ ያስጠጣው ወላ ኣዲስ ኣበባ ዝበዝሑ እሞ ኣብ ሆሴዕ ከምበልክ ዶ ምዕራፍ 8 ቁጥሪ 8 እስራኤል ተዋሕጠ ኣብ በሪኽ ክኸውን ዝግቦ ማቴዎስ ምዕራፍ 5 ንስኻትኩም ጨው ምድሪ ኢኹም ንስኻትኩም ብርሃን ዓለም ኢኹም ኣብ ከረን ዘላ ከተማ ክትክወላ ይከኣላን ኢሉ ተዋሕጠ ማለት ዘይረአ ኮይኑ ምስ ህዝቢ ተዋሒጡ በሪኽ ኣብነት ክኸውን እናተገቦ እስራኤል ተዋሕጠ ሕጂ ኣብ ማእከል ኣሕዛብ ባህ ከም ዘይብል ኣቕሓ ኮነ ዋይ ተጸናቢሩ ግዲ ኣብ 7ይ ምዕራፍ ኤፍሬም ቁጥሪ 8 ኤፍሬም ምስ ህዝብታት ይጸናበር ኣሎ ኤፍሬም ዘይተገልበጠ ቅጫ ኢሉ ኣይሙቕ ኣይዝሕል ዘይተገልበጠ ቅጫ ይብልዓል ወይ ብሑቕ ኮይኑ ብሑቕ ምኾነ ወይ ተገልቢጡ ቅጫ ምኾነ ምተበልዐ ሓዲግ መዲድ ሓይሉ ኣጋይሽ ይበልዕዎ ንስውን ኣይፈልጦን ሽበት ተነዝሖ ንስውን ኣይፈልጦን ትዕቢት እስራኤል ኣብ ገጹ ይምስክር ግና ኸ ናብ እግዚኣብሔር ኣምላኾም ኣይምለሱን በዚ ኩሉ እውን ኣይደልይዎን ኤፍሬም ከም ልቢ ዘይብላዕ ዓሻ ርግቢ ኮነ ይሽ ብዕሽነቱ ዘይጠቅም ኣቕሓ ኮይኑ ንኽቡር ነገር ተፀዊዑ ስለዚ ኣብ ካልኣይ ጢሞቴዎስ ምዕራፍ 2 ሓደ እኳ ካብዚኣቶም ተፅረየ ንበዓል ቤት ጠቅም ኣቕሓ ክኸውን ይብለካ ክቡር ኣቕሓ ክትከውን ትደሊ ትፈለየ ኣብቲ ዓብዪ ቤት ኢልዎ ነታ ማሕበረ ኣምላኽ መኣከቢ ኮይና መኣከቢ ናይ ክቡርን ሕስር ተፈለየ ተነፀር ብለካ ኣለኹ ተነፀሪ ነፅር መንገድኻ ንፁር ይኹን ኣካይዳኻ እግዚአብሔር ተመስገን እምበር ለባም ሰብ በዓል ተስፋ በዓል ራእይ በዓል ዓስቢ ምዃኑ ኣብ ዝሓለፈ ገሊፀ ትበዓል ተስፋ ትበዓል ራእይ በዓል ዓስቢ ከመይ ዝበለ እዩ ንመን ይመስል እንተኢልና ብተስፋ እሱር እዩ ከም ኣብርሃም ዘካርያስ ምዕራፍ 9 ኣምላኽ ሰሪዕኻ ከተማ ፅበ በዓል ራእይ ብወዘንዘን ኣይሕልፎን እዩ ክቡር ህይወት እዩ ዝሕልፍ ኩሉ ሰዓት ማዕዱ ይጥምት ኣለዎ በዓል ራእይ ዓስቢ በቲ ዝገብሮ በቲ ፅዕሮ ከም ዝረክብ ድማ እናኣመነ እዩ ዝኸይድ ስለምንታይ ተዓይለኻ በልዎስከ ንጳውሎስ ኣብ ቀዳማይ ጢሞቴዎስ 4 ኣብ ቀዳማይ ቆሮንቶስ 15 እንታይ ይብለኩም ጳውሎስ ስለምንታይ ጳውሎስ ዝፅዕር ኣለኻ እስከ በልዎስከ እንታይ ክብለኩም እዩ እንታይ ክብል እዩ ኣነ ንስኻንከ ኣብነት ዝኾኑና ሰባት እናረኸብና ከመይ ትመላለስ ኣብ ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 4
ኣብ ቀዳማይ ቆሮንጦስ 15 ከምበልኩም ቀዳማይ ቆሮንጦስ 15 ከምዚ ይብል እንታይ ኢሉ ቁጽሪ 57 ግናኸ ነቲ ብጎይቶና ኢየሱስ ክርስቶስ ገይሩ ዓወት ዝህበና ኣምላኽ ስብሓት ይኹኖ ምስ በለ ስለዚ ፍቁራት ኣሕዋቴ ጻዕርኹም ብጎይታ ከንቱ ከም ዘይኮነ ፈሊጥኩም ብዕዮ ጎይታ ጽኑዓት ዘይትነቃንቁ ኩሉ ሰዓት እናወሰኽኩም ክኢሉ ዕዛትኩን ኢሉ ኣብ ካልኣይ ጢሞቴዎስ ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 4 ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 4 እንታይ ኢልዎም ቁጽሪ 9 ቁጽሪ 8 እቲ ስጋዊ ምልማድ ንቁሩብ ነገር ይጠቅም ኣምልኾ ግና ንኹሉ ይጠቅም ነዛ ህይወት እዚኣን ነታ ትመጽእን ተስፋ ኣለዎ እዚ ቃል ዝእሙን እዩ ምቕባል እውን ብኩሉ ግቡእ እዩ በቲ ንኹሉ ሰብ ምናዳና ኣመንቲ ዘድሕን ህያው ኣምላኽ ተስፋ ስለ ዝገበርና ኢና እናዓይን እንጽዕርን ዘለና ይብለካ ብኸመይ ተሕልፎ ኣለኻ ግዜኻ ከመይ ይመስል ነገርካ ኣብዛ ሓለፈ ግዜ ሕቶቶም ኢለ ነገረካ ነይረ ዕላማ መፍጣሮም ዳግም ምላዶም ተገልጸሎም ናይ ኣምላኽ ሰባት እስካ ሕተትዎም ኢለኩም ቀዳማይ ሕቶ ስለምንታይ ኢኻ ብጽድቂ ብንጽህና ብቅድስና ትመላለስ እቲ ጽዋዓኒ ዘሎ ኣምላኽ እቲ ጽዋዓኒ ኣብዚ ብቅድስና ንሱኻ ቅዱስ እሞ ቅዱስ ይዝቕበል ስለዚ ብቅድስና ክነብር ኣለኒ ኢሉ ቀዳማይ መልእኽቲ ዮሃንስ ሳልሳይ ምዕራፍ ከምቲ ንጹህ ዝኾነ ርእሰ የንጽህ ኣለኹ ብለካ ወይ ድማ ጴጥሮስ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 1 እንታይ ክብለካ ድዩ እምበኣር ኣሕዋቴ ብኩሉ ንብረትኩም ቅዱሳን ኩኑ ዋይ ስለምንታይ ትጽዋዓኩም ቅዱስ እዩ ትጽዋዓካ ቅዱስ እዩ ከም ድላይካ ኸድካ ዝቕበለካ ዝመስለካ ትራኹም ትጋገይ ኣለኻ ትጋገይ ኣለኻ ቀዳማይ መልእኽቲ ጴጥሮስ ምዕራፍ 1 እንታይ ኢሉ ቁጽሪ 13 ስለዚ ሓቕቑ ልብኹም ተዓጢቁም እናተጠንቀቅኩም ነቲ ብምግባር ኢየሱስ ክርስቶስ እትረኽቦ ጸጋ ሙሉእ ተስፋ ግበሩ ምስ በለ ከም እዙዛት ውሉድ እምበር ከምቲ ብዘበን ድንቁርና ከለኹም ዝገበርኩሞ ናይ ቀደም ትምኒት ኣይትግበሩ ኣነ ቅዱስ የሞ ቅዱሳት ኩኑ ዝብል ጽሑፍ ስለ ዘሎ ከምቲ ጽውዓኩም ቅዱስ ዝኾነ ንስኻትኩም እውን ብኩሉ ኣነባብራኹም ቅዱሳት ኩኑ ንሱ ነፍሲ ወከፍ ብዘያድልዎ ከም ግብሩ ዝፈርድ ንስኻትኩም ኣቦልኩም ጽውዑ ካብ ኮንኩምሲ ኣብ ዘመን ግሽነትኩም ብፍርሃት ንበሩ ይብሎ ካብቲ ካብ ኣቦታትኩም ተቐበልኩሞ ከንቱ ንብረትኩም ከም ብደም እቲ ኣበሪ ርክሰትን ዘይብል ገንሸን ብኽቡር ደም ክርስቶስ እምበር ብጠፋእ ነገር ወይስ ብብሩ ወይ ብወርቂ ኣይኮንኩምን ተዓዲኩም ድሒንኩም ኣብ መዝሙር ዳዊት ምዕራፍ 2 እንታይ ስለምንታይ ኣሕዛብ ጫውጫው ይብሉ ስለምንታይ ከህዝብታት ከንቱ ይሓስቡ ህዝቡ ብምሉእ ጫውጫው ይብል ከንቱ ይሓስብ ነገስታት ይትንስኡ መሳፍንቲ ከዓ ሓቢሮም ንመቃውሖም ምስ በሮ ንማእሰሪኦም ከዓ ንደርብዮ ኢሎም ኣበይ ኣብ እግዚኣብሔርን ኣብ ክርስቶስ ኣብ መሲሁን ይመኽሩ ኢሉ ኩሉ ህዝቢ ስዲ ከንቱ ስማዕ ምብላዕ ምስታይ እንስሳውን ይገብሩ ወፊርካ ምውፃእ እንስሳውን ይገብሩ ወፊርካ ምእታው እንስሳውን ይገብሩ ንስኻ ካብ እንስሳ እንታይ ይፈልየካ ኢለካ ኣለኹ እንታይ ይፈልየክ ሓራይ ብቅድስና ክነብሩ ተፀዊዖም ካልኣይ ስለምንታይ ኢኻ ወንጌል ተበስር ወይ ደግነቱ ተውሪ ወይ ቃል ህይወት ንኻልኦት ተማቐል ተልካ ኢኸ ሓደ ሕድሪ ተዋሂቡኒ ይብለካ ካልእ ግን እንታይ ይብለካ ክንዚ ዝኣክል ወዱ ሰዲዱለይ ኣፍቂሩንስ ግብረ መልስኻ ኸወለን ይብለካ ስለዚ ኣነ ድሒና ጠጠው ክብላ የብለይን ብስራት ክነግር ኣለኒ ይብለካ ደግነቱ ኸውርለኒ ይብለካ ተቐቢለ እንዴ ሓደ ምስል ኣሎ ሓደ በእንግሊዝኛ ዘረብ ኣሎ
ወንጌልሲ ሓደ ለማኒ ኣብ ሓደ እንጌራ ዝብልዖ بقبر السناي زهو سفرة خيرس نرسم السقابس حويك أبيش أيم بعرض أمير ليلو نسي استمع قبل السفرة زحبر مالتيلو وانجيل مالت evangelism is a beggar telling another beggar where to find food مالتي إذا تمسكر بهوس سلز حتى تكع كبلك أخيلي بعد سلز حتى كبلك أخيلي ناس أعرف أقول سقي تبلا تخونك حتى تيخا مبل سالساي سلام تايخا أبت منفساو نجار تتجه تتأمد ليتن معلت مسكال أملاخ أبصلوت أبعي أملاخ تسعر تجادل تلكاخ عزب خلك كبلك نفسه كم عزب خبوي دايلو باولوس اب قداماي قرنطس معراف سلسته قداماي قرنطس معراف سلسته انتاي ديلو انتايلو قصري حموشه امباركي ابولوس انتايو باولوس انتايو بااتاتهم غيركم ناب امنت زبصحكم اገልገልتيوم بااتاتهم غيركم ناب امنت زبصحكم مسارحيوم اገልገልتيوم اذا ما እግዚአብሔር ነፍስ ወከፍ ከከም ዘሃቦይ أنا تخلكو أبلوس هستي أملاخ جناب قوله بأرسي اتزاب قول أملاخ دا أيمبر اتزتاكل ويش اتزستي زعافسو يبولو من مسبالي اتزتاكل انتزستن حديم نفس وكف ككم تعرو ها عصبوك قبليو إليزار سلازي معايت أملاخنا سخاتكم كأجرات أملاخيكم مس أملاخ كوينا نعينا يلو أتوم حسارة مكرات أقبو أبيت ما أسرت خوينام حمد فاج أم سلسي زلو كم مكرانا مكراز حلفو عمزات كأطر زنابر زلو سلمتاي مسلكا كبرخا كإلتكا صدرخا سرحكا نخلو تنتيكا أبزيت تداوغينكا أمونغوت زداغونن زدوغونن إግዚአብሔር كحتتيو نجار جن سلامتاين تلكا مكرات أقب تلكا دايديكم اللي شلكا سب تسفا سب رأي كم زخونو سلاسو مخ حاسرو خا بقعات كوينام سلاتو قطرو أنا كوا نتقول له مكرا خرصة يزمل زلخ يسوس أبز مدرزي تسريدو تنعقو تتصرفو أنا خاصرفو تسكي مبلك تخافالنا شيء مبلك أبي أبز تنبر كتما يبلنا نيلو صرفو تسكي من أنا أوت أختما أب كتما أكو أسقيلاتو ختما نوع زي تبقى كوين أملا صراحة أختما نصبلنا مبلك سلازينا مكرا صرفو عبراوين 10 سلس قولوسي معرف حد نتقول له مكرا خرصة من الله قبلك قبل هوارات حموشة ها سلسو من حصرو بقعات كوينهم سلسو قلترو كابتوا على نتحقصوا وطوا وانجلك أتصالوا يذو ملاخ تمسكن ما أبنى زخوننا سبع لما بعال إيوب بعال أبراهام بعال إسحاق بعال يعقوب بعال إياسو بعال كاليب بعال موسى بعال داوود يسوس أب حدش كدان بعلو باولوس بطرس يوحنس وزته سبحات نسميه آدم بمأزازو نام مجزاء دايبو أبراهام بمأزازو نام موراس نام لخ يعقوب بمأزازو نام مجزاء أسلت إنو زفترة 10 شوعات قبل الحوات كسلت إنو حراي إسرائيل بمأزازو برختنا يصلات خاف ترقص يحيلو زداغم 33 إياسو بمأزازو أوريسو تبا أبراهام توهب تسفى زيهم كلهم أبنا زخوننا ناي أملاخ سباتهم زي أخزارب سلامتاين أيلوم سبات أبقوي يوم السنة خلو أمين أيلوم السنة خلو كمال يبين
بسبب عنقفو خا الله تعنقي فايلو ويوم زي ودو سلامنتاي قداماي ناس تبجوم بزي كنت زفقرهم املاح سلازر السعوي تقبر لهم سناي سلازر السعوي سمعوا اب قداماي قرنطس 16 غران تايلو نغويتنا يذكرز زي فقرون تلو رغوم يخوني كنفقرو يتصوعين ماراناتا زي بالمنفس زلو يخم زغبر حراي اب كالاي بطرس كابتناي قدم حطياتهم مصراي زرسعم يلو معراف حدا كالاي بطرس كاب سلسته كسع عصرته انبب كابتناي قدم حطياتهم مصراي زرسعم كالاي فلطت املاح سلا زي بلوم يمغليهم كا كندنا فلطو زخدو فلطت املاح يبلوم حما عركنتن صبق لباس سلازطفوي سالساي كم فقاد رسون كنبر سلازدلي قياد يدلينا بس صباب منقد خري يدلينا ماتيوس معنا شوعات بس اقفح بزحات يوم زخد مودات اقنطفات سلازي بعد باولوس كن غويون وديو امنتي حلي غوياي ودي رسي بنصنا حلي سناي قدر تقادي ليبلو كلا تيموثاوس معرف 4 قطر شوعات مبار يسوس ويو وديو جمار امنتنا دمدامي انكوينو ابراويان 10 تخل كندز اكل دمنا مسكر زوم كلهم ويوم زودونا مسكرولكا بزي مسكر ايتخون نسخاول بعال علاماخون قدمي خازا حلفو ابنت يخوننا يسوس لكله ملك عناي بعال باولوس ويوم زوديهم بطرس ويو زودي يوحنس كسا بس دسيت اطمس السر سلامنته جغانيم بار اذا خافلتنا እግዚአብሔር مستوم زعوتو مستوم نقدمي دفو مستوم علامه مفتارهم نخبر املاح كم زخونه فليطهم زمالالسو كوينا خركب املاح يدغفنا بتوم زحممكم እግዚአብሔር كفوسكم سم يسوس لعل خليو نخل زنبرك خي املاح نودو يسوع كريستوس ناب سمايات العلم سابلو ابز عالم زي اطراي زي كون سابتات مص عالمون اب لعل خلو شمات سلطان حيلي ويتنت سم زبلس سم مسرعسو ابانا امن كم سلطان حيلو كم زقبر فليطنا نمن اب لعل خلو العلابيلو سمو نعين عخان بوخ نطقم كاهيبنا بسمي اغانن تخوصيوم بسمي ادم ابحومات كمبريو ساتهم كاحاويام يلو سمو يزحوي اجوخي እግዚአብሔር በዛ ሰዓዚያ نحاوبتي نحوي امينو كازلو اي تحلفني تبلكا زلا اب زنبرو ايدوم اب كالو اودي اب غزارسهم بيسم حيل سمكا بيسم حيل قالكا بيسم حيل دمكا ايصل يالو بحيل منفس قدس حمام مرزن دم شكر كانسر ناي ماصن حمام قنزا بيسم يقنطط بيسم عقل صبت بيسم صلمات بيسم قسري بيسم حبط ودا حرر بيسم اب تحت اقرام ودا زي قبرو يتنسو يامنو هياوي خايسوس نسمكا اخبرو اب حوي اب حبتي بالشم يسوس امين